إن ربكم الله الذي خلق السماوات والأرض في ستة أيام ثم استوى على العرش يدبر الأمر ما من شفيع إلا من بعد إذنه ذلكم الله ربكم فاعبدوه أفلا تذكرون۔ بے شک شمئے پرورتگار ہما ذات انت کہ ہمائی ءَ جوڑ کتگ انت ہپتیں آسمان و زمین ماں شش روچ ءِ تہا، پدا قائم بتہ عرش ءِ سرا۔ آ بندوبست ءَ کنت کارانی۔ ہچ کس سفارش کت نہ کنت بلے چہ آئی ءِ اجازت ءَ رند۔ آ اللہ انت کہ شمئے پرورتگار انت، نی ہمائی ءِ بندگی ءَ بکن ات۔ آیا ہنگت ءَ شما نصیحت حاصل نہ کن ات؟ بزاں آ گوں وتی حکمت ءَ کائنات ءِ کلیں نظام ءَ ایوکا کار بندگا ایں و کائنات ءِ درائیں مہلوک ہمائی ءِ حکمانی فرمانبردار انت۔ چوکہ مشرکانی عقیدہ ہمش انت کہ آیانی اے باطلیں معبود آیانی سفارش ءَ کن انت، اللہ پاک ءَ اشانی رد کت کہ بید منی اجازت ءَ کس سفارش کت نہ کنت و پہ مشرکاں ہچ پیمیں سفارش نیست۔ سفارش تہنا موحدانی واسطہ ایں، پرچا کہ مشرکانی واسطہ بہشت حرام ایں۔